بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو ٻڌندڙو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام دعا آهي ته جتي هجو خوش ۽ آباد هجو دوستو الف ليليٰ ڪهاڻين جو سلسلو توهان جي اڳيان اسان پيش ڪري رهيا آهيون. اميد ته توهان انجواء ڪندا هوندا. ڪلهه اسان قسط ۾ ٻڌايوسين جيڪا يونان بادشاهه ۽ ان جو وزير ۽ دوبان حڪيم هيو ان جي ڳالهه توهان کي ٻڌائيسي. ته ڪيئن يونان بادشاهه کي ڪوڙهه جي بيماري هئي، جو نااميد ٿي پيو هو. حڪيم طبيب پنهنجي ملڪ جا دنيا جا اعلان ڪرايائين پر ڪٿان به هن کي فائدو نه پيو. پوء هڪڙو حڪيم آيو ٻاهريون ڪنهن ملڪ مان، جهونڙو هيو. انهي ٻڌو اهو بادشاهه وٽ آيو، بادشاهه کي چيائين بادشاهه مان تنهنجي اها بيماري ختم ڪندس. ۽ ختم به ائين ڪندس جو نه توکي دوا پياريندس نه تنهنجي جسم کي هٿ لائيندس. معنيٰ هڪڙي ائين سمجهو ته نئين ڳالهه نه ڪئي. بادشاهه به علاج ڪرايا ها. پوء ٻئي ڏينهن تي ان دوا هڪڙي تيار ڪئي. دوائن ذريعي پولو بال جيڪو ٿيندو آهي، پولو راند جو بال، گهوڙن تي جيڪا راند کيڏبي آهي، اهڙو دوا دوائن مان هن بال نموني هڪڙي شيء ٺاهي ۽ جيڪو ان کي هڪلڻ جي لاء هاڪي ٽائيپ هڪڙي لٺ ٿيندي آهي اهو به هن دوائن جي دوائن مان ٺاهي. پوء بادشاهه کي گهوڙي تي چاڙهي ۽ بادشاهه کي چيائين ته تون هن سان کيڏ، بال کي ڌڪ هڻ، وڃي بال کي پهچ، جيئن پولو راند ۾ ٿيندو آهي. تيستائين کيڏ جيستائين پگهرجين تنهنجا هٿ پگهرجن. معنيٰ هن جو اهو هيو ته دوا جو تاثير اهو آ جو بال ۾ به دوا لڳل آ انهي لٺ ۾ به دوا لڳل آ. پوء بادشاهه جڏهن پگهربو ته انهي پگهر ذريعي بادشاهه جي جسم ۾ اها دوا ويندي. بادشاهه جنهن مهل پگهريو ته هن چيس ته هاڻي توهان وڃي ويهجو، الله ڪندو ته توهان صحتياب ٿي ويندؤ. بادشاهه وڃي ويهتو جو ته بادشاهه پاڻ پريشان ٿي ويو ته بادشاهه جي ڪوڙهه جي بيماري ختم ٿي وئي. بادشاهه هن کي وڏا انعام اڪرام ڏنا. بادشاهه پاڻ سان گڏ ويهاريس. بادشاهه هن کي پنهنجو خاص مقرب قرار ڏنو، دوست قرار ڏنائينس. ڊيلي هي بادشاهه وٽ ايندو هو، بادشاهه هن کي ڊيلي انعام اڪرام ڏيندو هو. بادشاهه اهو چوندو هو ته مطلب هن جيڪو مون تي ته ٿورو ڪيو آهي پر هن جي حڪمت کي سلام آهي ته اهڙي دوا هن ٺاهي جو نه کاڌم نه منهنجي جسم کي هٿ سان لڳائين ۽ مان شفاياب ٿي ويس. هن جي جهڙي حڪمت آ ته انهي جو جيڪڏهن قدر ڪجي ته مان جيڪو ڏيان ته هن کي گهٽ آ. پوء بادشاهه هن جو خيال جو ڪندو هو. بادشاهه جو هڪڙو وزير هيو، انهي بادشاهه کي چيو ته سائين ڊڄندي ڊڄندي هن بادشاهه کي چيو، ڇو جو بادشاهه جو راز هن تي گهڻو هو. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت توهان نه ٿا سمجهو، هي توهان جو دشمن آ. هي توهان جو دشمن آ ۽ توهان نٿا سمجهو، توهان هن کي هيڏا رتبا پيا ٿا ڏيو، هيڏا مان شان پيا ٿا ڏيو. هن کي جيڏي مهل موقعو مليو ته توهان ۽ ملڪ جي لاء خطرناڪ ٿيندو. بادشاهه چيس ته نه ائين ناهي، ائين ناهي تون غلط ٿو وڃين. هن مون تي هيڏو احسان ڪيو آ، مان ته اهو ٿو چوان ته مان جيڪر هن سان اڃا وڌيڪ ڪيان، پر هاڻي اهو آهي ته تو اڄ جو چيو آهي ته مان هاڻي هن کي مهيني جي پگهار به هن جي مان مقرر ڪندس. وزير کي اڃا سمجهه ڏيڻ حسد ٿيو. پوء وزير بادشاهه کي چيو، بادشاهه سلامت هاڻي ائين نه متان ٿئي جو. بادشاهه چيو وزير کي ته تون جيڪو آهي ته تون ٿو اهو سڄو ساڙ کان ڪرين. ۽ اهڙو واقعو سنڌباد بادشاهه سان به هڪڙو پيش ٿيو هو. پوء وري وزير ٿو پڇي سائين سنڌ بادشاهه سان سنڌ باد بادشاهه سان ڪهڙو واقعو پيش ٿيو هو؟ وري ٻيو قصو شروع ٿو ڪري. انهي ۾ ٿو ٻڌائي ته هڪڙو بادشاهه هيو، انهي شڪار جو شوقين هوندو هو، باز پاليو هئائين. قصو مختصر، هڪڙي ڏينهن بادشاهه شڪار تي نڪتو، خبر پيس ته سٺو اتي شڪار آ. اتي بادشاهه جنهن مهل شڪار تي پهتو، ڏٺن هڪڙو هرڻ آ. ان هرڻ کي چوڌاري هي گهيرو ڪري ويا. بادشاهه چيو، هرڻ جنهن جي به اڳيان ٽپي ويو، معنيٰ هرڻ جنهن کان ڀڄي ويو، انهي جو سر قلم ڪبو. پوء گهيرو جيئن تنگ ڪين ته اهو هرڻ بادشاهه جي سامهون آيو. بادشاهه جي سامهون اچي ۽ پنهنجي پوين پيرن تي جيئن ماڻهو بيهندو آهي ائين بيٺو ۽ اڳيان پير پنهنجي سيني تي رکي ائين سلام ڪبو آهي. بادشاهه ڄڻ ائين ٿورو پريشان ٿي ويو ته ڀلا ڇا ته هن هرڻ سيکاريل آهي يا ڪو ڪيئن. هو بادشاهه کي سلام پيو ڪري ته بادشاهه به هن کي ڄڻ سلام جي لاء ائين ٿورو ڪنڌ جهڪايو. جيئن بادشاهه ڪنڌ جهڪايو ته هرڻ ڇلانگ ڏئي بادشاهه جي مٿان ٽپي ويو. بادشاهه جو پنهنجو اعلان ٿيل هو ته جنهن وٽان هرڻ ڀڳو انهي کي قتل ڪرائبو. هاڻي ڀڳو به بادشاهه وٽان. پر هاڻي بادشاهه کي ڪير چئي پر بادشاهه سمجهي ويو. پوء بادشاهه چيو ته هاڻي توهان هتي ويهو ڀڳو به مون کان آهي ان کي موٽائيندس به مان. پوء بادشاهه هن جي پويان گهوڙو ڊوڙايو، باز پاڻ سان گڏ هيس. هلندو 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 اچي هڪڙي جبل جي چوٽيء تي پهتا. هرڻ اتان ڇلانگ ڏئي پرتي هليو ويو. بادشاهه اتان باز کي ڇڏيو. باز وڃي هرڻ جون کي اکين ۾ چنبا هنيا. چنب هن جي تکي هوندي آ. هرڻ ويچاري کي انڌو ڪري ڇڏيو. بادشاهه تيستائين گهوڙي تي اچي پهتو. ڏٺئين ته هرڻ منجهيو پيو آ. بادشاهه گرز هڻي هرڻ کي ماري وڌو. گرز هڻي هرڻ کي ماري هرڻ جي کل لاهي بادشاهه انهي جو باقي ڍانچو کنيو گهوڙي تي. بادشاهه اڳتي آيو، بادشاهه کي اڃ ڏاڍي لڳي هئي، سمجهئين ته گهوڙي کي به اڃ آ. هڪڙو وڻ جي هيٺان اچي ويٺا، پر انهي وڻ ۾ بادشاهه ڏٺو ته جيئن پاڻي پر مکڻ وانگر پاڻي انهي وڻ مان وهي پيو. بادشاهه پنهنجي انهي باز شوق جو باز هو بادشاهه جو، بادشاهه انهي جي پاڻي پيئڻ جي لاء هن جي ڳچيء ۾ هڪڙو سونو ڪٽورو ٺهرائي وڌو هو، جنهن ۾ پاڻي وجهندو هو ته اتان باز پاڻ پاڻي پيئندو هو. اتي ڪو ٿانء ڪونه هو، بادشاهه اهو ڪٽورو باز جي ڳچيء مان ڪڍي ۽ بادشاهه انهي مان ٽيپا ٽيپا ڀري ۽ پيئڻ جي لاء ڏٺئين ته ڀرجي ويو، اڃا بادشاهه پيئڻ جي لاء هٿ تي رکيو ته باز ڀڙڪو ڏئي انهي ڪٽوري کي ڪيرائي وڌو، پاڻي هارجي ويو. بادشاهه کي ڪاوڙ ڏاڍي لڳي پر وري بادشاهه ڪٽورو کڻي وري ان مان ٽيپو ٽيپو ڀرڻ لڳو. ڪجهه ٽائيم لڳس ڀرجي ويو ته بادشاهه ائين سوچيو ته ڀلا متان باز کي اڃ لڳي هجي، باز تڏهن پيو ٿو ڦٿڪي. بادشاهه باز جي ويجهو ڪيو ته باز وري به چنبو هڻي ڪٽورو ڪيرائي وڌو. وري بادشاهه ٽيهر ڪٽورو ڀريو. بادشاهه چيو ته ڀلا گهوڙي کي پياريان. وري جيئن گهوڙي کي جي سامهون بادشاهه ڪيو ته باز وري ڪٽوري کي جيڪو آ ته ڪيرائي وڌو. بادشاهه کي ڏاڍي ڪاوڙ لڳي ته نٿو پاڻ پي نٿو اسان کي پيئڻ ڏي. بادشاهي طبيعتون ٿينديون آهن، هيس ته دادلو هيس ته پياريو. بادشاهه تلوار کڻي هينئن جو باز کي هنيو ته باز جا کنڀ ڪٽجي ويا، ٻئي کنڀ ڪٽجي ويا. باز جا کنڀ جو ڪٽجي ويا ته بادشاهه باز هينئن مٿي نهاريو. مٿي نهاريو ته بادشاهه جو مٿي ڏٺو، ڏسي ته مٿي نانگ در ان وڻ جي چوٽيء تي نانگ جا ٻچا آهن، انهن جو زهر آ جيڪو لڙڪي لڙڪي اهو وڻ کان. اڙي ڀڻا مان هي ڇا ڪيو؟ هي باز ته مون کي اهو پئي ٻڌائي ته زهر آ، مان پيان ها ته مان به مري وڃان ها، گهوڙو به مري وڃي ها. آخر بادشاهه پشيمان ٿيو، پر هاڻي ڇا ٿو ٿي سگهي؟ بادشاهه انهي باز کي به کنيو، پنهنجي گهوڙي تي آيو، اچي پنهنجي لشڪر سان مليو. بادشاهه انهن کي ڏنو ته هاڻي رڌ پچاء ڪيو انهي هرڻ جو. پوء بادشاهه اتي اچي باز کي رکيو. باز کي جو بادشاهه اتي رکيو، بادشاهه ڪرسيء تي ويٺو، بادشاهه باز کي رکيو. باز کي رکيائين ته ائين بادشاهه کي ڏک به ٿئي پيو. بادشاهه جي اڳيان ئي باز ائين هڏڪي ڏني، هڏڪي ڏئي ۽ ڪري پيو. هڏڪي ڏئي ۽ ڪري پيو. بادشاهه هيڏي هوڏي ڏٺو، باز کي هٿ لاتائين، اميرن وزيرن خبر هن ته بادشاهه جو پيارو باز آ، پاڻي ٻاڻي هارين، پر باز مري ويو. بادشاهه کي ڏاڍو ڏک ٿيو ته بڻا مان ڪيڏو تڪڙ ڪئي ۽ جنهن منهنجي جان بچائي، مان انهي جي جان وتي. بادشاهه کي ڏاڍو ڏک ٿيو، پر هاڻي ڇا پيو ٿي سگهي. اها ڳالهه ان ڪري بادشاهه هن کي چيو. ته تڪڙ ۾ ڏس ته پنهنجي محسن سان هن ائين ڪئي، تون به مون کي اها صلاح ٿو ڏين ته مان پنهنجي محسن سان ائين ڪيان. وزير چيو، سائين مان ائين ڪونه ٿو چوان، پر هي توهان جو دشمن آ، ائين نه ٿئي جو توهان سان ائين ڪري جيئن هن دغاباز وزير شهزادي سان بيوفائي ڪئي. بادشاهه چيس، ڀلا اهو ڪيئن؟ هاڻي سائين وزير وري اهو قصو ٿو کڻي. دغاباز وزير جو. چيائينس ته بادشاهه سلامت هڪڙو بادشاهه هيو، بادشاهن جا وزير ٿيندا ها، هن جو به هڪڙو وزير هو ۽ بادشاهه کي اولاد ۾ هڪ پٽ هيو شهزادو. بادشاهه جو پٽ شهزادو بادشاهه وانگر سير شڪار جو شوقين. هن جي پيء بادشاهه جو جيڪو وزير هيو اهو هر وقت شهزادي سان گڏ رهندو هو. خيال جڏي وڃي شهزادي سان وزير گڏ رهندو هو. ڇو جو بادشاهه جو حڪم هيو ته جٿي به هي هجي هن سان گڏ معنيٰ هن منهنجي پٽ کي ڪا تڪليف نه اچي. وزير ڄڻ ان جي لاء مقرر ٿيل هو. ٻيا ته گارڊ هيا، نوڪر چاڪر پر معنيٰ وزير جي خاص ڊيوٽي هوندي هئي شهزادي سان گڏ وڃڻ. هڪڙي ڏينهن ڇا ٿيو جو شهزادو شڪار جو شوقين هيو، شڪار جي لاء نڪتو. نوڪر چاڪر گڏ، وزير جي ڊيوٽي هئي، وزير به هن سان گڏ هليا. ٿورو اڳتي هليا ته هنن کي هڪڙو وڏو جهنگلي جانور ڏسڻ ۾ آيو. جهنگلي جانور هنن کي ڏسڻ ۾ آيو. وزير ڏسي ۽ شهزادي کي چيو ته سائين هي آيو اٿو پهريون شڪار، ان کي ماريو. هي پهريون شڪار آيو اٿو، منهن ۾ پيو اٿو، ان کي ماريو. شهزادو پيڇو ڪيو ان جانور جو. جانور اڳتي ڀڳو. جانور کي به رب سمجهه ڏني آ ته هي مون کي ماري ٿو ته جانور به اڳتي ڀڳو. شهزادو انهي جي پويان تان ته وزير جي نظرن کان شهزادو گم ٿي ويو. شهزادو جانور جي پويان هلندي هلندي اهو جانور به وري شهزادي جي نظر کان گم ٿي ويو. ٿورو اڳتي هليو، شهزادو ٿورو اڳتي هليو، ڏسي ته رستي تي هڪڙي نوجوان ڇوڪري ويٺي آهي. ويجهو آيو، ڏٺائين ته اها روئي ٿي پئي. ڇوڪري روئي ٿي پئي. جهنگ ۾ نوجوان ڇوڪري اڪيلي پر روئي ٿي پئي. شهزادو گهوڙي تان لٿو. شهزادي پڇيس ته ڪير آن؟ ڇا توسان ٿيو آ؟ هتي اڪيلي ۽ روئين ٿي پئي. ڇوڪري هن کي ڏسي، ڏٺئي هن جا لٽا ڪپڙا، شاهي ويس پاتل، سمجهي وئي ته ڪو ڪنهن بادشاهي گهراڻي جو ئي آ. ڇوڪري چيس ته مان هندستان جي هڪڙي راجا جي ڌيء آهيان. هندستان وڏو ملڪ هوندو هو. ان ۾ جيئن اڄ صوبا ٿا ٿين، ائين هر صوبي جو راجا هوندو هو. سڄي ملڪ جو بادشاهه. سو هن چيس ته مان هڪڙي هندستان جي هڪڙي راجا جي ڌيء آهيان. مان ائين گهمندي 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 ائين هن جو جهنگ جو سير ڪندي ڪندي ائين ٿڪجي پيس ائين ٿورو ويٺس مون کي ننڊ اچي وئي. مون کي ننڊ اچي وئي، سجاڳ جو ٿيس، ڏسان ته منهنجي سواري به ڪانهي، منهنجي سواري به ڪانهي، هاڻي آئون اڪيلي پريشان به آهيان ته موٽندس ڪيئن، الائي ڪٿي پهتي آهيان، انهي جي ڪري روئان ٿي پئي. شهزادي جو هن جي اها ڳالهه ٻڌي شهزادي کي ڄڻ رحم اچي ويو. هن کي چيائين ته ڪا ڳالهه ڪانهي، مان به هتان جو بادشاهه جيڪو آهي انهي جو پٽ آهيان، شڪار جي حساب سان نڪتو هوس، سو تنهنجي سواري جي ناهي ته ڪو مسئلو ڪونهي، هاڻي مون وٽ في الحال ته هي ئي گهوڙو آهي، تنهن جي ڪري مون سان گڏ تون گهوڙي تي چڙهه، تون پريشان نه ٿي. ڇوڪري به هن سان چڙهي گهوڙي تي ٿورو اڳتي هليا. جڏهن ٿورو ئي اڳتي هليا ته ڇوڪري هن کي چيو، ڇوڪري هن کي چيو ته شهزادا مان پيشاب ڪرڻ ٿي چاهيان، مون کي پيشاب آيو آهي، مان پيشاب ڪندس. ائين ٿورو وڻن جو جهڳٽو هيو، شهزادي هن کي اتي لاٿو. شهزادو بيهي رهيو، ڇوڪري هن ۾ اندر وئي هلي. هاڻي شهزادو انتظار پيو ڪري، پر اتي شهزادي محسوس ڪيو ته دير ڄڻ چڱي ٿي ويس. عام جيئن ٿيندو آهي 5 منٽ 10 منٽ، پر هن کي ڄڻ گهڻي دير ٿي وئي. شهزادي چيو ته الائي ڇا ٿيس، الائي ڪنهن جانور کاڌس، الائي وري ڪا ڀلجي پئي، ڀلا ڏسانس. شهزادو هن جيئن جيڏي هيء وئي، شهزادو هن جي پويان. شهزادو جو هن جي پويان ويو، ٿورو اڳتي وڃي ته ڏسي ته اها ساڳي ڇوڪري جيڪا هن کنئي هئي، پر هن مهل ته روپ ئي مٽيل هيس. هوء ته اصل ۾ ڏائڻ هئي. پنهنجا ان جا ٻچا اتي ان جهنڊ ۾ اتي ويٺا ها. انهن سان ويٺي پئي ڳالهائي. انهن کي پئي چئي ته خوش ٿيو خوش ٿيو، اڄ مان توهان جي لاء ڏاڍو هڪڙو ائين سمجهه ته تازو گوشت ۽ گهڻو گوشت اهڙو مان ماڻهو توهان جي لاء آندو آهي. ٻار خوش ٿيڻ لڳا، اما ڪاٿي آ ڪاٿي آ آڻ. شهزادو ٻڌي پيو. اڙي هي ڇا، مان ته هن سان چڱائي ڪئي پر هيء ته ڪا ڏائڻ هئي. شهزادي جو هن جي ڳالهيون ٻڌيون ته شهزادي کي ائين سمجهيو ته اکين اڳيان ڄڻ موت اچي ويو. اڙي بڻا هي ته مان ڄڻ پاڻ موت کي دعوت ڏني. ائين هيڏو دلير جوان پر موت موت آ نه سائين. ائين باقاعدي ڦر ڦر ڪرڻ لڳو، ائين ڏڪڻ لڳو. اتي ئي پلٽو کائي پوئتي موٽيو. هي پلٽو کائي پوئتي موٽيو. هي جيئن پوئتي موٽيو ته ڏائڻ به ٻاهر نڪتي. ڏائڻ به ٻاهر نڪتي، تڪڙي تڪڙي اچي هن وٽ پهتي. ڏائڻ هن کي ڏٺو، هي جو ڏائڻ هن جي ويجهو آئي ته هن سمجهيو ته بڻا مان ڀڳو مانس، پر ڏائڻ کي خبر پئجي وئي الائي ڇا، ڏائڻ آئي آ، هاڻي ته اها ڏائڻ مون کي ماريندي، پنهنجي ٻچن کي به اهو پئي چئي. ڏائڻ ڏٺو ته هي سڄو ڊپ کان ائين ڏڪي پيو. سڄو ڊپ کان ڏڪي پيو. هن چيس ته تون ڊڄين ڇو ٿو؟ ڊڄين ڇو ٿو؟ ڇا ٿيو ٿي؟ ڇو ٿو ڊڄين؟ شهزادي چيس ته منهنجو هڪڙو دشمن آ، مون کي ان کان ائين سمجهه مان ان کان پيو ٿو ڊڄان، ان جو بس ائين ذهن تي اچي ويو ان جو ڊڄان. چيائين ته تون ته پاڻ کي شهزادو پيو ٻڌائين نه ته مان شهزادو آهيان. چيائين ته ها برابر مان شهزادو آهيان. چيائين پوء جي تنهنجو دشمن آ ته پوء تون بادشاهه آهين يا ته وڙهينس، جي وڙهينس نٿو ڊڄينس ٿو ته ڀلا ڪا لالچ ڏئي ڪو پئسا ڏوڪڙ ڏئي ان کي ڇو نٿو راضي ڪرين؟ هن چيو ته نه هي منهنجو دشمن اهڙو آ جيڪو مون پئسي ڏوڪڙ سان مون سان راضي نه ٿيندو. پر هن کي کپي ائين سمجهه ته منهنجي جان، هن کي پئسا ڏوڪڙ نه کپن، هن کي منهنجي جان کپي. سو مان ان جي ڪري پيو ٿو ڊڄان. چيائين ته پوء هاڻي جيڪڏهن نٿو پڄي سگهينس ته پوء خدا کان ڪا دعا گهر، مدد گهر ته رب توکي ان دشمن کان بچائي. شهزادي ائين مٿي آسمان ڏي ڏسي هٿ مٿي کنيا. ته رب پريشان حالن جي دعا تون ئي قبول ڪندو آن، براين کي پري ڪندو آن، منهنجا مولا مون کي دشمن تي فتح ڏي ۽ منهنجو هن مان پيڇو ڇڏ. تون جيڪو چاهين سو ڪري سگهين ٿو. هن جو اها دعا گهري ته ڏائڻ ٻڌي پئي. ڏائڻ دعا جو ٻڌي ته ڏائڻ وئي هلي. ڏائڻ وئي هلي. هن کي ڪجهه چيائين ڪونه ڏائڻ وئي هلي. شهزادي جو ڏٺو ڏائڻ وئي ته شهزادو تڪڙ ۾ گهوڙي تي چڙهيو. اچي يارن سان مليو. شڪار في الحال وس وسري اچي پهتو پنهنجي گهر، پنهنجي محل ۾ اچي پهتو. اچي پنهنجي پيء سان ڳالهه ڪيائين. پنهنجي پيء سان ڳالهه ڪئي ته تو جو مون کي وزير کي منهنجي ائين سمجهه ته خدمت ۾ رکيو هو، سو اڄ ته بابا وزير مون سان واهه جي ڪئي اٿئي، وزير هجي ها ته ٿي سگهي ٿو ته مان ايڏو پريشان نه ٿيان ها، بس اها حياتي هئي جو مان بچيو هان، باقي نه ته وزير جي لاپرواهيء جي ڪري، ڇو جو مان اڪيلو هوم نه، وزير جي لاپرواهيء جي ڪري ائين سمجهه ته ڄڻ مان اڄ پاڻ صفا زندگي کي زندگي سان ئي ويٺو هوس، پر بس الله سڻائي ڪئي. باقي وزير جا حال اهي ٿي، تو وزير کي مون لاء مقرر ڪيو پر وزير سستي ڪئي، وزير مون سان گڏ ڪونه هو. بادشاهه کي ڪاوڙ لڳي ته توکي جڏهن مان ائين سمجهه تنهنجي ڊيوٽي اها رکي اٿم ته تون منهنجي پٽ سان گڏ هج، تنهنجو ٻيو ڪو ڪم ڪار ئي ناهي ته تو منهنجي پٽ کي اڪيلو ڇو ڇڏيو؟ جي هو ويو شڪار جي پويان ته تون هن سان گڏ هجين ها نه، تنهنجو ڪم هيو نه. وزير گهڻيون ويچاري صفايون پيش ڪيون، پر بادشاهه، بادشاهه جي اڳيان ڪير ڳالهائي؟ بادشاهه حڪم ڪيو وزير کي قتل ڪيو. وزير ويچاري کي بادشاهه قتل ڪرائي ڇڏيو. وزير کي قتل ڪرائي ڇڏيو. هاڻي اهو وزير يونان بادشاهه کي پيو قصو ٻڌائي. ته سائين هاڻي توهان به جيڪڏهن جيئن هن وزير تي ڀروسو ڪيو هو ته هاڻي وزير چيو ته هن سان هر وقت گڏ هوندو هن کي ڪا تڪليف ڪانه ايندي پر ڏس ته وزير ڪونه هوس ته ڪيڏو پريشان ٿيو پوء اها ته کڻي هن جي حياتي هئي جو بچي ويو باقي نه ته وزير ته هن سان ائين سمجهه ته دغابازي ڪئي نه جو وزير هن سان گڏ ئي ڪونه ويو ۽ وڏي ڳالهه ته پهريون ئي ڏٺئين ته هڪڙو جهنگ وڏو جهنگلي جانور آ ته اهو هن جي حوالي ڪئين ته آهي اٿئي شڪار وڃي شڪار ڪر. معنيٰ ائين سمجهه ته وزير ته هن سان ڄڻ دغا ڪئي نه. هن کي شڪار جي منهن ۾ بلا جي منهن ۾ ڇڏي ۽ پاڻ وري پوئتي ويهي رهيو. اها ته شهزادي جي هڪڙي حياتي جو شهزادو تان بچي ويو. سو تهان به جيئن بادشاهه ڪيو وزير تي ڀروسو نه، تهان به ائين سائين حڪيم تي ٿا ڀروسو ڪيو. سو الله نه ڪري اهو توهان کي نقصان پهچائيندو. هاڻي ته سائين وري توهان هن کي پنهنجو خاص به ڪيو آهي. وڌيڪ توهان جي مرضي، باقي مان اهو ٿو چوانو ته انهي مان توهان کي چڱائي نه ٿي. توهان کي سائين هن دوا ڏني هئي ته نه پيندي نه هٿ مان هٿ هڻندوسين. هن دوا توهان کي ڏني هٿ ۾ ۽ انهي ٻاهرين علاج سان توهان ٿي ويا چڱا ڀلا. سائين اهو هن توهان جو مڙئي ائين سمجهو ته ڄڻ دل کٽي آ. اهڙي ئي نموني سان هو توهان کي ماري به سگهي ٿو. وزير جي هن ويچاري جا ڪن ڀريا بادشاهه جا. هونء ته بادشاهه به چئي ته مان جيڪا هن سان نيڪي ڪيان، چڱائي ڪيان، سو اڃا گهٽ آ، جيڪو هن جو مون تي ٿورو آ. پر بادشاهه ڪيڏا به هجن، پر بادشاهه ڄڻ ٿورو ڪنن جا ڪچا هوندا آهن. سو بادشاهه کي ڄڻ هن وزير جون ڳالهيون ٿوريون دل سان لڳيون. ته يار ٿي سگهي ٿو ته هي سچ چوندو هجي. ٿي سگهي ٿو ته هي ڪنهن ٻاهرين دشمن ملڪ جو جاسوس ٿي مڙئي حڪمت جو بهانو ڪري مون وٽ آيو هجي. ڏس ته ايڏي هن کي حڪمت آ جو مون کي هٿ ۾ ڏئي مون کي چڱو ڀلو ڪري سگهيو اٿئي ته هن وٽ ته وڏي حڪمت آ، ڪيڏي مهل مون کي ڪا ائين شيء ڪا سنگهائي ڪا ڪيئن مون کي ماري به سگهي ٿو. وزير يار ڳالهه برابر تو صحيح ڪئي. هاڻي بادشاهه جا ڪن جو ڀرجي ويا ته هاڻي بادشاهه ڄڻ ان حڪيم سان هيڏو جيڪو بادشاهه جو راز هيو ته بادشاهه جي جان هن بچائي، هاڻي بادشاهه ڄڻ حڪيم لاء ائين سمجهو ته دل ۾ نفرت ٿي ويس. وزير کي چيائين وزير ڀلا صلاح ڏي ته ڇا ڪيان؟ وزير چيس سائين توهان هن کي گهرايو، منهنجي صلاح مڃو، صفائين بفائين جي ڳالهه ڪانهي، هي جاسوس اٿو، توهان هن کي گهرايو، بس جيئن اچي توهان حڪم ڪيو، مارائي ڇڏيوس. سائين توهان هن جي ائين شر کان به بچندؤ ۽ وري پوء توهان کي ڪو کٽڪو به ڪونه هوندو. بادشاهه چيس يار تون چئين سچ ٿو، هل حڪيم کي گهراء. هاڻي حڪيم کي هيڏو بادشاهه پروٽوڪول ڏيندو هو، پاڻ سان گڏ تخت تي ويهاريندو هوس، پاڻ سان گڏ مانيون کارائيندو هوس، هر دفعي انعام ڏيس، پنهنجو دوست ڪري ڇڏيائينس. سو حڪيم کي جيئن نياپو مليو ته حڪيم ته خوش خوش آيو. هاڻي هن ويچاري کي ڪهڙي خبر ته ائين سمجهو ته هيڏانهن منهنجي لاء ڪو باهه متل آهي. حڪيم جو اچي بادشاهه سان مليو، جيئن ملندو هو. بادشاهه حڪيم کي چيو ته ڏي خبر، ڀلا ٻڌاء ته مان توکي ڇو گهرايو آهي؟ حڪيم چيس هاڻي دلين جا راز ته رب ٿو ڄاڻي، مون کي ڪهڙي خبر، الائي توهان جي دل ۾ ڇا آهي، مون کي ڇو گهرايو اٿو؟ بادشاهه چيس ته مان توکي خبر ٿي ڇا جي لاء گهرايو آهي؟ مان گهرايو آهي ته توکي قتل ڪرايان. مان توکي قتل ڪرائڻ جي لاء، تنهنجي جان وٺڻ جي لاء مان توکي گهرايو. حڪيم کي اعتبار نه پيو اچي ته بڻا هيڏو بادشاهه جنهن مون کي هيڏو باقاعدي اعزاز ڏنا، پاڻ سان گڏ ويهاريندو هو، تخت تي ويهاريندو هو، سڀني اميرن وزيرن کان وڌيڪ منهنجو مرتبو ڪري ڇڏيائين. الائي بادشاهه ڀوڳ ٿو ڪري پر ڀوڳ به اهڙو ڪبو آهي ڇا؟ ائين هي ويچارو ٿورو دهلجي ويو. اعتبار ئي نه پيو اچيس. پر موت جي جو ڳالهه ڪيائين سائين ويچارو دهلجي ويو. چيائين سائين ڀلا مون کي ٻڌايو ته مون کان ڪو اهڙو گناهه ٿيو آهي ڇا؟ اهڙو ڪو گناهه مان ڪيو آهي جو توهان منهنجي مون کي قتل ڪرڻ ٿا چاهيو؟ ٿي سگهي ٿو مان نه مون کان اڻڄاڻائي ۾ ڪو ٿي ويو هجي، مان محسوس نه ڪيو هجي. ڀلا مون کي ٻڌايو ته مان ڪا غلطي ڪئي آهي، ڪو مان گناهه ڪيو آهي ڇا؟ بادشاهه چيس ته گناهه ٻيو ڪو به ڪونه ڪيو آهي. مون کي ماڻهو ٿا چون ته تون آن جاسوس دشمن ملڪ جو ۽ تون هتي حڪمت جو روپ ڪري منهنجي مڙئي دلوتي اٿئي. اصل ۾ تنهنجو منصوبو آهي مون کي قتل ڪرڻ جو. ڪيڏي مهل به توکي موقعو ملندو ته تون مون کي قتل ڪندين. سو تون جو مون کي مارين ان کان بهتر آ ته مان توکي ڇو نه ماري ڇڏيان. بادشاهه جي جلاد کي گهرايو. بادشاهه چيو جلاد کي گهرايو. جلاد اچي پهتو. بادشاهه حڪم ڪيو. سائين هاڻي بادشاهه سان ڪير ڳالهائي؟ بادشاهه توڙي کڻي دوست به قرار ڏنو هوس پر بادشاهه جي اک جو ڦري ته هاڻي بادشاهه سان ڪير ڳالهائي؟ بادشاهه جلاد کي حڪم ڪيو ته هن دغاباز کي وٺي وڃ ۽ وڃي هن جي منڍي ڪٽ. مون کي جيڪو هن مان خطرو آهي ان خطري کان مون کي بچاء. بادشاهه جڏهن جلاد کي جو اهو حڪم ڪيو، حڪيم ويچارو ٻڌي پيو. حڪيم چيس، سائين ائين نه ڪيو. مون کي بيگناهه ٿا ماريو. رب توهان کي وڏي حياتي ڏي، مان توهان کي ڇو ماريندس؟ مان توهان کي ڇو ماريندس؟ منهنجي دل ۾ ته ڪا اهڙي شيء ڪانهي ڪا. مون کي بيگناهه نه مارايو. بيگناهه ٿا مارايو، خدا ته ڏسيو ٿو. مون بيگناهه کي مارايو، ڪو خدا جو وري عذاب توهان تي اچي وڃي. توهان کان ڏاڍو به ته مٿي ويٺو آهي نه، رڳو توهان ته ڏاڍا ناهيو نه، جو مون بيگناهه کي ٿا ماريو. هاڻي اهو ملاح ٿو پيو ديو کي ٻڌائي ڳالهه، ملاح پيو ٿو يڪو يا ديو کي ڳالهه ٻڌائي، ڳالهه مان ڳالهه جيڪا پئي هلي يونان واري. چيائين ته ديو، جيئن نه مان توکي پيو منٿون ڪيان ته مون کي نه مار، مون کي نه مار، مون کي نه مار، ته حڪيم ويچارو به بادشاهه کي ائين منٿون پيو ڪري. جيئن مان توکي پيو چوان ته مان توسان چڱائي ڪئي آ، جو توکي درياء مان ڪڍيو اٿم، پيتيء مان ڪڍيو اٿم. ائين حڪيم به بادشاهه کي پيو چئي ته بادشاهه، منهنجي توسان ڪا دشمني ڪانهي بادشاهه، مان ته توکي اڃا به ڏس ته تنهنجي بيماري جو علاج ڪيو، تون نااميد هئين. سبب مان ٿي آيس، ڏس ته توکي مان ڪيئن بيماري کان ڇڏايو. بادشاهه، مان ته توسان چڱائي ڪئي آهي، بادشاهه مون کي نه مارائي، مون کي بيگناهه نه مارائي. بادشاهه چيس ته جيستائين مان توکي به قتل نه ڪرائيندم نه، منهنجي دل ۾ هن مهل ائين سمجهه تنهنجي لاء شڪ پئجي ويو آهي ته مون کان اهو کٽڪو ڄڻ نه ويندو. مون کي هن مهل کٽڪو پئجي ويو آهي. تو جيستائين توکي نه مارائيندس، توکي مارائيندس ته ڄڻ هاڻي مون تان پوء کٽڪو لهي ويندو. تو مون کي پڻ اهڙي دوا ڏني جو هٿ لاتم ته هٿ ۾ رڳو کنيم ته مان چاڪ چڱو ڀلو ٿي ويس. سو ماڻهو صحيح ٿا چون، ٿي سگهي ٿو ڪيڏي مهل ڪا تون مون کي دوا سنگهائي مارائي ڇڏين. حڪيم چيس ته سائين، منهنجي نيڪيء جو توهان اهو بدلو ٿا ڏيو. بادشاهه چيو ته مان ڇا ڪيان؟ منهنجي دل ۾ هن مهل کٽڪو اچي ويو آهي. مون وٽ ٻيو ڪو چارو ڪونهي جو مان توکي ڇڏيان. توکي مارائڻ کان سواء مون کي سڪون نه ايندو. بس هن مهل مون کي دل ۾ ڄڻ وهم ويهي ويو آهي، کٽڪو ويهي ويو آهي ته مان توکي مارايان. توکي مارائيندس مان سڪون ۾ پوء هوندس. چيائين ته جيئن مان توکي منٿون ڪري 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 ڏٺم ته تون منهنجو چوڻ ڪرين ڪونه پيو، قسم وڌا مين چوڻ ڪرين ڪونه پيو. ائين جيڏي مهل حڪيم ويچاري کي به پڪ ٿي هاڻي ته ڀڻا بادشاهه کي ڪيڏيون به نيڪيون ياد ڏيارايان، چڱايون ياد ڏيارايان، بادشاهه کي ڪيڏيون به منٿون ڪيان ته بادشاهه مون کي ڪونه ڇڏيندو. ته هو ويچارو روئڻ لڳو ۽ افسوس ڪرڻ لڳو ته يار ڪيئن بي قدري سان مان چڱائي ڪئي. بي قدري سان مان چڱائي ڪئي. جلاد بيٺو هو. جلاد هن جي اکين تي پٽي ٻڌي، تلوار مياڻ مان ڪڍي. بادشاهه سامهون، امير وزير سڀ. جلاد ان جي اکين تي پٽي چاڙهي ۽ تلوار ڪڍي بادشاهه ڏي نهاري ته هاڻي بادشاهه اجازت ڏي ته تلوار هڻان ته. حڪيم ته ويچارو بيگناهه هو. حڪيم اتي به روئي ۽ بادشاهه کي چيو ته بادشاهه مون کي نه مار. بادشاهه مون کي نه مار. خدا توکي سلامت رکندو. ائين چئي باقاعدي اوڇنگاريون ڏئي ۽ حڪيم جيڪو هيو سو روئڻ لڳو. هاڻي اها چرچر به هن هڪڙي وزير جي جنهن بادشاهه جا ڪن ڀريا. ٻيا امير وزير به ويٺا ها، اهي به ڏسن پيا ته بڻا اهي آهن بادشاهن جا راز، راز ٿئي ته ڪيئن تختن تي ٿا ويهارن، وري جي ڏمر ٿئي ته بنا ڪنهن خطا جي، بنا ڪنهن خطا جي بادشاهه ويچاري کي مارائي ٿو. سو هي جو ويچارو روئي پيو، اکين تي پٽي ٻڌي پئي هجيس، جلاد ترار کنيون بيٺو هجي ۽ بادشاهه ڏي پيو نهاري ته رڳو بادشاهه اشارو ڪري ته هڻ منڍي ڪٽيانس ته هڪڙو بادشاهه جو ٻيو وزير هيو، اهو اٿي بيٺو. اهو اٿي بيٺو. بادشاهه ڏٺو جو بادشاهه چيس تون ڇا ٿو چئين؟ چيائين بادشاهه سلامت پهريون ته مون کي اجازت ڏيو، ناراض نه ٿيو ته مان چوان. بادشاهه چيو ها چئه. چيائين بادشاهه سلامت توهان انهي جو خون مون کي بخش ڪيو. انهي جو خون مون کي بخش ڪيو. سائين اسان به ڏٺو آ، هيترا ڏينهن توهان وٽ آيو آ، اسان هن کي نه توهان جي لاء ڪو گهٽ وڌ ڳالهائيندي ٻڌو آ، نه وري اسان پاڻ ڪو ڏٺو آ ته هن توهان جي لاء ڪا برائي ڪئي هجي. ۽ سائين وڏي ڳالهه اها ته هن توهان کي اهڙي بيماريء مان ڇڏايو، جنهن لاء توهان پاڻ، توهان جا حڪيم طبيب سڀ نااميد ٿي چڪا ها ته ڀا هن جو علاج ئي ڪونهي. بادشاهه چيس ته توهان نٿا ڄاڻو، مان به سمجهان ٿو ته مون سان هن ڪئي آهي، پر توهان نٿا ڄاڻو ته مان هن حڪيم کي ڇو ٿو مارائڻ چاهيان. اصل ڳالهه اها آهي ته جي مان هن کي ٿو ڇڏيان نه ته هي مون کي ماريندو. اهڙو هن حراميء بادشاهه کي ڊڄ ڏئي ڇڏيا، ڳالهيون ڪري ڪري بادشاهه جا ڪن ڀري ڇڏيائين. چيائين جي مان هن کي ڇڏيندس نه، هن کي وارو ملندو، هي مون کي مارائيندو. مان سمجهان ٿو ته مون سان ٿورو ڪيو اٿئي، پر اهو آهي ته مان هن کي ڇڏيندس ته هي مون کي ماريندو. جنهن منهنجي هٿ ۾ دوا ڏئي مون کي چڱو ڀلو ڪيو، اهو ٻيو به ته ڪري سگهي ٿو نه. اهڙي ڪا دوا سنگهائي ڪڏهن مون کي سنگهائي مارائي ڇڏي. ۽ مان ڄاڻان ٿو ته هي مون کي ضرور ماريندو. مون کي باقاعدي دل ۾ ويٺ ڳالهه هن مهل ويهي وئي آهي ۽ هن کي ان لاء ڪنهن موڪليو آهي، باقاعدي هن کي ڪو ان تي انعام به ملندو. هي جاسوس آهي، رڳو آيو انهي جي لاء آهي. هن کي بهانو پيو کپي، خبر پئجي ويس ته بادشاهه بيمار آهي. هن کي بهانو پيو کپي، هي آيو مون کي مارڻ جي لاء. سو انهي کان سواء هن مهل مون وٽ ٻيو ڪو رستو ناهي ته مان هن کي مارايان. مارائيندس ته مان سڪون ۾ هوندس. منهنجي دل مان اهو خوف کٽڪو ڄڻ ختم ٿي ويو. حڪيم جو ٻڌو ته هاڻي ڀلا منهنجي پاسي ڏانهن ٿو ڳالهائي. حڪيم وري اتان بادشاهه کي دانهن ڪري حڪيم روئي چيس. ته بادشاهه خدا کي وڃ مون کي نه مار. رب توکي سلامت رکي، رب توکي حياتي ڏي، مون کي نه مارائي. مون کي نه مارائي، مان بيگناهه آهيان، مون کي جي مارائين ٿو، بنا ڪٿي ڪو خدا جو قهر نه ٿئي، مون بيگناهه کي نه مار. ملاح چيو ديو کي ته جڏهن حڪيم کي هاڻي يقين ٿيو ته بادشاهه مون کي هاڻي صفا نه ڇڏيندو. سفارش ٿي، وچ واري ڪئي سفارش، انهي کي به جواب ڏنائين. مان پاڻ پنهنجون نيڪيون ياد ڏيارائيمانس، مون کي به جواب ڏنائين. جلاد به گهرايو اٿئين، اکين تي پٽي به ٻڌي پئي آ. هاڻي معنيٰ ڪا بچڻ جي راهه ناهي. اتي بادشاهه کي هن چيو، بادشاهه سلامت! ڏاڍو آن، مان ڇا ٿو توکي ڪري سگهان؟ بس هاڻي تون تنهنجي پنهنجي سمجهه آ، تنهنجو پنهنجو عقل آ. هاڻي جي تو صفا ارادو اهو ڪيو آ مون کي مارائڻ جو، ڪنهن جو چوڻ به ڪونه ٿو مڃين، نه ٿو توکي منهنجي منٿن تي قياس ٿئي، نه ڪو ٻيا ٿا چوني ته توکي انهي تي ٿو ٿئي. هاڻي بادشاهه جي تون مون کي مارائڻ ئي ٿو چاهين ته هاڻي هيئن ڪر، مون کي ايتري مهلت ڏي ته مان رڳو پنهنجي گهر وڃي پنهنجا گهر وارا جيڪي آهن ۽ جيڪي منهنجا پاڙيسري آهن، ڪنهن جي مون تي ڪا امانت هجي، ڪنهن جو مون ڏي ڪو قرض هجي يا پنهنجي ٻچن ٻارن جي لاء مان ڪا وصيت ڪري ۽ موٽي اچان. ۽ هي جيڪو مان وٽ حڪمت آ، منهنجي مرڻ کان پوء زيان جو ٿي وڃي ته اهي ڪتاب مان وڃي اتي جيڪي ڪي اهڙا لائق ماڻهو هجن ته انهن جي حوالي ڪري اچان. باقي هڪڙو مون وٽ خاص ڪتاب آ، اهو مان توهان جي ڪتب خاني ۾ رکڻ ٿو چاهيان. ٻيا ڪتاب مون کي موڪل ڏي ته مان وڃان کڻي ته اتي جيڪي اهڙا لائق هجن منهنجا شاگرد ته مان انهن کي اهي ڪتاب ڏئي اچان. هڪڙو ڪتاب تنهنجي ڪتب خاني ۾ رکندس. بادشاهه پڇيس ته ڀلا جيڪو مون وٽ ڪتاب رکندين انهي ڪتاب ۾ ڇا آهي؟ چيائين ته سائين انهي ڪتاب ۾ به گهڻيون شيون آهن. پر ان ۾ ننڍي ۾ ننڍي جيڪا شيء آهي نه، معنيٰ ان ۾ آهن ته الائي ڪيتريون شيون. مان توهان کي ٻڌايان ٿو ته ان ۾ جيڪا ننڍي ۾ ننڍي، ان مان اندازو لڳائجو ته ان ڪتاب ۾ ڇا هوندو. ان ڪتاب ۾ جيڪو توهان وٽ ڪتاب رکندس، ان مان ننڍي ۾ ننڍي جيڪا شيء آهي، مان توهان کي اها ٿو ٻڌايان ته توهان جڏهن مون کي مارايو، منهنجي منڍي ڪٽرايو ته توهان انهي ڪتاب جا ٽي پنا اٿلائجو. ٽي پنا اٿلائي ۽ کٻي صفحي تي، کاٻي صفحي تي ٽي سٽون پڙهجو. توهان اهي جيئن پڙهندؤ نه ته منهنجي منڍي توهان سان ڳالهائيندي ۽ توهان کي سڀني سوالن جا جواب به ڏيندي. بادشاهه وري تي پريشان ٿي ويو، عجب ۾ اچي ويو، ڇو جو هن جي حڪمت ته ڏٺي هئي نه، ته بڙا سلام آ هن جي حڪمت کي. جان ته بچائي اٿئي، چوندو هو، جان ته منهنجي بچائي اٿئي، مان انعام انهي جو ڏيانس، پر جيڪا هن حڪمت ڪئي آ، انهي جو انعام ته مان نٿو هن کي ڏئي سگهان. ته هاڻي وري جيڪا نئين ڳالهه ٿو ڪريس، چئي ٿو، انهي ڪتاب جيڪو تو وٽ رکندم، انهي ۾ اهڙيون اهڙيون ڳالهيون هونديون، پر مان توکي ننڍڙي هڪڙي ڳالهه اها ٿو ٻڌايان ته جيڪڏهن مون کي مارائي ته انهي ڪتاب جا ٽي پنا اٿلائي کاٻي پاسي ڏانهن ٽي سٽون جيڪي آهن اهي جيڏي مهل پڙهندين ته منهنجي منڍي توسان ڳالهائيندي، جيڪو پڇندين ان جو جواب ڏيندين. بادشاهه چيس، اهو وري ڪيئن ٿو چئين؟ مان جي توکي مارائيندم، تنهنجو سر ڪٽرائيندس ته تون مون سان وري ڳالهائيندين؟ هن چيو ته ها سائين. بادشاهه چيو، يار هي ته وڏي عجيب ڳالهه پيو ٿو ڪرين تون. بادشاهه چيس، ٺيڪ آ، تو تي مان اعتبار ڪيان ٿو، توکي مان ڇڏيان ٿو، تون وڃ، مارائيندوسين، جيڪا مهلت مون کان گهري اٿئي، تون وڃ پنهنجي گهران ٿي اچ، گهر وارن سان ملي آ، وصيتون ڪري آ، امانتون قرض پنهنجا لاهي آ، موٽي اچ، مان مارائيندس. بادشاهه پنهنجا ماڻهو هن سان گڏ ڏنا، سپاهي. ته متان نه به اچيو، متان ڦري به وڃي، ڀڄي به وڃيو، تنهنجي ڪري بادشاهه پهريدار هن سان گڏ موڪليا. حڪيم اچي پنهنجي گهر پهتو. جيڪي اهڙا ڪم ڪاريون هيس، اهي پنهنجا ڪم ڪاريون پوريون ڪيائين. سڀ ڪم ڪاريون ڪري، وصيتون ڪري، هيڏانهن هوڏانهن جيڪي هيس، اهي سڀ هن پنهنجا ڪري، ٻئي ڏينهن تي وري موٽي آيو بادشاهه وٽ. بادشاهه وٽ موٽي آيو، بادشاهه جي ساڳي درٻار لڳي پئي هجي. هي اچي پهتو، سڀ ماڻهو انتظار ۾ هجن، پر هاڻي بادشاهه کي ڪير چئي؟ بادشاهه هن جي ڪن تي جو ڳالهين تي جو اڙجي بيهي رهيو ته پر ٻين ماڻهن کي ڄڻ هڪڙو ٿئي پيو ته بادشاهه ڪري ناجائزي ٿو. ناجائزي ته ڇا پر بادشاهه ظلم ٿو ڪري. بادشاهه سان هن چڱايون ڪيون ۽ بادشاهه بيگناهه هن کي مارائي ٿو. پر هاڻي سائين بادشاهه کي ڪير چئي؟ پر ڏسون ته ڇا ٿو ٿئي. ڇو جو وري حڪيم ڳالهه انهن سان اهڙي ڪئي ته مون کي مارائيندؤ ته وري پوء مان ڳالهائيندم. ته هاڻي ڄڻ ڏک به ماڻهن کي ٿئي پيو پر ڄڻ ماڻهو هڪڙو تماشي لاء به اچي گڏ ٿيا. ته اهو ته ڏسون ائين وري ڪيئن منڍي ڪيئن ٿي ڳالهائي. حڪيم بادشاهه جي سامهون اچي بيٺو. هن جي هٿ ۾ هڪڙو پراڻو ڪتاب هجي. پراڻو ڪتاب هجيس ۽ هڪڙي سرميداڻي هجي، سرميداڻي هجي، ان ۾ اندر ڪو مصالحو پيل هو سرميداڻي ۾. هي ويٺو. بادشاهه کي چئين ته بادشاهه سلامت هي ڪتاب توهان مون کان وٺو. هي ڪتاب توهان مون کان وٺو. توهان جي مرضي آ، مان توهان کي منٿون ڪيون، رب جا واسطا ڏنامانو، توهان هاڻي مڙو ڪونه ٿا، مان توهان کي ڇا ٿو ڪري سگهان؟ بس رب رب حق ڪندو. واعدو ڪيو هيم، سو ان واعدي خاطر مان موٽي آيو آهيان. هاڻي هي ڪتاب وٺو، جيڪو ڪتاب مان توهان کي ڏئي ٿو وڃان، ٻيا ڪتاب مان سڀ حوالي ڪري آيس. هي ڪتاب وٺو. هاڻي پوء جيڏي مهل بادشاهه تون منهنجي منڍي ڪٽرائين. ته پوء هن کي کولجان. منهنجي منڍي کي ۽ جيڪو سرميداڻي ۾ جيڪو مصالحو پيل آهي، سرميداڻي ۾ جيڪو مصالحو پيل آهي نه، منهنجي منڍيء تي اهو هارجان. منڍيء تي هاري ٿورو مهٽيندؤ نه ته رت بند ٿي ويندو، رت بند ٿي ويندو. پوء توهان سائين ڪتاب کولجو، پوء توهان ڪتاب کولجو، جيئن توهان کي چيو اٿم، ٽي پنا اٿلائي ۽ توهان کاٻي پاسي کان ٽي سٽون پڙهجو، پوء توهان سان منهنجي منڍي ڳالهائيندي. بادشاهه ته به ساڳي گڏهه واري ضد تي. هاڻ ته ڄڻ بادشاهه کي وري اهو رونشو ٿيو ته هاڻي اهو آزمائي ڏسان، معنيٰ هن کي مارائيندم تڏهن ڏسندم نه. بادشاهه حڪم ڪيو. ماڻهن ويچارن کي ڏک به ٿئي پيو، ڏک به ٿئي پيو، پر تماشي وارو به حساب ٿئي پيو. بادشاهه جلاد کي حڪم ڪيو، جلاد جيئن جو تلوار هنئي ته هن غريب جي منڍي وڃي پرتي ڪئي. منڍي ڌار ٿي وئي. منڍي کنين، منڍي کڻي ان جيڪو سرمي داڻي ۾ جيڪو مصالحو پيل هو، اهو ڏنائين. بادشاهه چيو ته اهو هن منڍيء جي منڍيء تي هاري ۽ هن کي ٿورو مهٽيو. منڍيء مان رت پيو وهي، پر اهو مصالحو جيئن ٿورو مهٽين ته منڍيء مان رت وهڻ بند ٿي ويو. جيئن منڍيء مان رت وهڻ بند ٿيو، منڍي هيئن سڌي ڪين، منڍي سڌي ڪين، منڍيء مان رت وهڻ بند ٿيو، ڏٺن ته حڪيم دوبان اکيون کوليون. منڍيء معنيٰ حڪيم دوبان جي منڍي، ڏٺن ته انهي اکيون کوليون. اکيون کولي ۽ بادشاهه کي بادشاهه ڏي نهاري چيائين ته بادشاهه سلامت هاڻي ڪتاب کول. منڍي پئي ڳالهائي. بادشاهه جيئن ڪتاب کولڻ جي ڪئي ته بادشاهه ڏٺو ته پنا هڪ ٻئي سان چنبڙيل آ، پنا هڪ ٻئي سان چنبڙيل آ. پوء عام ائين ٿيندو آ نه، پنو چنبڙيل هوندو آ يا پئسا ٻئسا ڳڻبا آهن ته پوء ٻي شيء ڪانه کڻبي آ، اتي جو اتي ائين آڱر کي وري وات چپ سان آلو ڪبو آ، ٿڪ سان آلو ڪبو آ. سو هاڻي بادشاهه ڪتاب به ڪنهن کي نه پيو ڏئي نه ته هي ڪتاب به ڪو اهڙو انمول آ ته بادشاهه پاڻ ڪتاب کولي ويٺو ته هن چيس ته سائين هاڻي ڪتاب کول. بادشاهه ڪتاب کوليو ته حڪيم چيوس ته ٽي پنا ان جا اٿلائجان، هڪڙو پنو، ٻيو پنو، ٽيون پنو. ته بادشاهه جيئن پنن کي هٿ لاتو ته پنا هڪ ٻئي سان چنبڙيل آ، هڪ ٻئي سان چنبڙيل آ پنا. ته بادشاهه ڇا ڪيو جو هيئن زبان کي زبان سان ائين چيچ آلي ڪري ۽ بادشاهه هڪڙو پنو زور ڏئي ائين الڳ ڪيو. وري ٻئي پني لاء وري بادشاهه زبان آلي ڪئي، وري زور ڏئي الڳ ڪئي. وري ٽئين پني لاء وري بادشاهه ٽيون دفعو زبان آلي ڪري ۽ پنو. ائين بادشاهه ڇهه پنا کولي ويو. ڇهه پنا کولي ويو بادشاهه، پر ڏسي ته پنا ته خالي آهن، پنن تي ته ڪجهه لکيل ئي ڪونهي. بادشاهه حڪيم جي منڍي ڏي نهاري اکيون کوڙي هنن ڏي ڏسي پيو. بادشاهه چيس هن ۾ ته ڪجهه ئي ڪونهي. حڪيم چيس سائين اڃا کوليو. هن ٽي ورق وري ٻيا کوليا. جيئن ٽي ورق هن ٻيا کوليا ته. ته انهي ۾ ڪو زهر هيو ڪتابن ۾. هي جيڪو بادشاهه هر هر زبان کي پيو هڻي نه، محسوس نه پيو ٿئي، محسوس نه پيو ٿئي، محسوس نه پيو ٿئي، انهن ۾ ڪو زهر هيو. جڏهن ايڏا پنا بادشاهه جو کوليا ته هاڻي زهر بادشاهه جي جسم ۾ لٿو. معنيٰ ڪتاب سڄو زهر سان ڀريل هو. بادشاهه جي جسم ۾ جيڏي مهل زهر لٿو ته بادشاهه جي طبيعت ۾ بيچيني ٿي وئي ۽ بادشاهه ائين ڏڪڻ لڳو ۽ بادشاهه دانهن ڪري چيو ته اڙي هن ۾ ته زهر هيو، زهر ته منهنجي سڄي جسم ۾ لهي ويو. پر هاڻي سائين ڇا ٿئي؟ جيستائين حڪيم طبيب اچن بادشاهه کي سنڀالين ته بادشاهه ڦهڪو ڪري ڪري پيو. بادشاهه مري. بادشاهه مري ويو. هاڻي ملاح ٿو ديو کي چئي، اي ديو! جيڪڏهن يونان بادشاهه انهي حڪيم کي جيئرو رهڻ ڏئي ها، ماريس نه ها، ته بادشاهه پاڻ به بچي وڃي ها. پر بادشاهه کي هن منٿون ڪيون، بادشاهه تي ٿورا ٿيل هيس، پر بادشاهه کي ڪهل نه آئي. بادشاهه پنهنجو ڏاڍ ڏيکاريو تو وانگر. بادشاهه هن جي خون جو پياسو ٿي ويو. انهي جي لاء خدا به هن کي موت جي سزا ڏني. سو ديو جيڪڏهن تون به مون کي نه ڇڏي ڏين ها ته مان به توکي بچايان ها. پر ديو تون به بادشاهه وانگر مون کي مارڻ تي هئين ته نه نه تو چڱائي ڪئي آ مون سان. تو مون سان چڱائي ڪئي آ جيئن بادشاهه به چئي پيو ته چڱائي ڪئي اٿئي. تون چئين پيو ته ها تو مون سان چڱائي ڪئي آ پر هاڻي ان چڱائي جو عيوض اهو ٿي جو تون ٻڌاء ته توکي مان ماريان ڪيئن؟ ماريندوسين ضرور. سو تو جو ضد ڪيون گڏهه وارو اهو ساڳو بادشاهه وانگر ضد ڪيون بيٺو هئين، تنهن جي ڪري مان توکي ڪيو پيتي ۾ بند. هاڻي ٿو مان توکي سمنڊ ۾ اڇلايان. اتي ديو ڳالهه دل سان لڳس، هن قصو به کڻي سڄو ٻڌايس بادشاهه وارو. اتي دانهون ڪري هن کي چوڻ لڳو ته خدا کي مڃ مون کي ڇڏ، خدا کي مڃ مون کي ڇڏ، مان برابر توسان برائي ڪئي آ، پر بڻا مون کي برائيء جو بدلو برائي نه ڏي، مون سان تون چڱائي ڪر. سو ائين نه ڪر، مون سان چڱائي ڪر. مون سان مهرباني ڪر، مون سان مهرباني، برابر منهنجو، مان توکي ڇا چوان، مان توسان ڪا به چڱائي نه ڪئي آهي، مان توسان برابر چڱائي نه ڪئي آهي، پر خدا کي مڃ، چڱن جو ڪم وري به چڱائي هوندو آهي. مان ته برابر ڀلا شيطان هيس، منهنجي طبيعت ۾ ئي شيطانگيري هريل هئي، پر تون ته ڀلا تون چڱو هئين تڏهن ته توکي مون تي قياس آيو نه، سو تنهنجي ڪري خدا کي مڃ، مون سان ائين نه ڪر. مون کي معاف. هن چيس ته نه، توکي معاف نه ڪندس. هي هيڏو قصو ٻڌائي منهنجي ڳالهه سمجهين ڪونه. تو پاڻ ڪئي آ تڏهن ٿو توسان مان اها ڪيان. مان توکي نه ڇڏيندس. ديو چيس يار ائين نه ڪر. جيئن نه اماما ڪئي هئي عاتڪا سان، تون مون سان ائين نه ڪر. جيئن اماما عاتڪا سان ڪئي. ملاح چيس اهو وري اماما ۽ عاتڪا ڪير هيون؟ ڇا ٿيو؟ اماما ڇا ڪيو عاتڪا سان؟ ديو چيس ته اهو قصو هن مهل بيان ڪرڻ جهڙو ناهي، ڇو جو مان هان تنهنجي قيد ۾، ٻاهر هجان ها ته توکي مان اهو قصو ٻڌايان. تون ڀلا هيئن ڪر مون کي ٿورو رڳو ڇڏ ته مان اهو قصو توکي ٻڌايان. مان توکي اهو قصو ٻڌايان. تون مون سان ائين نه ڪر جيئن امام عاتڪه سان ڪئي. هن چيس هل هل هل، اهي هن مهل بهانا نه ڪر، اهي ڳالهيون نه ڪر. مان هاڻي نه ڇڏيندوسين بابا، مان نه ڇڏيندوسين، مان هاڻي توکي پاڻيء ۾ اڇلائيندس. تون چڱائيء جي لائق ئي ناهين نه. پاڻيء ۾ به ائين اڇلائيندوسين جيئن ٻڌايو اٿم ته جهوپڙي اڏي ويهندس، هميشه جي لاء هتي پاڻي ۾ هوندين، ڪڏهن نه نڪري سگهندين. پڻ توکان ڳالهه وسري وئي؟ ڪيڏيون تنهنجون خوشامديون پيو ڪيان. اڙي تنهنجي اڳيان مان ڪيئن پيو روئان، توکي ڪيئن ٻانهون پيو ٻڌان. پر توکي ڪا ڪهل اچي پئي؟ نه نه نه، مان توکي ماريندس. مان توسان ڪا برائي ڪئي؟ مان توسان ڪا برائي ڪئي جو تون مون کي ماري پيو؟ مان جي ڪئي هئي ته وري به توسان چڱائي ڪئي هئم، جو توکي مان قيد مان ڇڏايو هو. پر تون چڱائيء جي لائق ناهين. مان جڏهن نه ڏٺو ته تون جو تون ته بڻا ڪو صفا بدڪردار آن. سو بس مان هاڻي تنهنجي ڳالهين ۾ نه ايندس، توکي وڃي ٿو سمنڊ ۾ اڇلايان. مان هتي ئي هوندس. قسمت سان جي ڪنهن ڪڍيو به نه ته ان کي وري مان پاڻ وارو قصو ساڳو ٻڌائيندس ته اڙي ان کي نه ڪڍجو، مون سان هن ماڻهوء هيء ڪئي آهي، ان ديو هيء ڪئي آهي. قيامت تائين تون هتي پيو هوندين، تباهه ٿي ويندين. ديو چيس يار مون کي ڇڏ، مون کي ڇڏ، مون سان نيڪي ڪر، مان توسان واعدو ٿو ڪيان. مان هاڻي ڪڏهن تنهنجي نافرماني نه ڪندس. مان توکي اهڙي شيء ڏيندوسين جو ائين سمجهه ته تون امير ٿي ويندين. قسم وڌائينس، لالچون ڏنائينس. اتي ملاح هن کي چيو ته ڀلا ڳالهه ٻڌ، ڇو جو يار آزمائي ويٺو آهين. چوندا آهن ته جيڪو آزمائي کي آزمائي اهو به بيوقوف. پر هاڻي تون هيڏا قسم ٿو کڻين، منٿون پيو ٿو ڪرين ۽ منهنجي اها طبيعت ناهي. مان ته چڱائي وارو ماڻهو هوس، پر هاڻي تو پاڻ مون سان ڪئي آهي تڏهن ٿو ڪيان. منهنجي دل هن مهل به اهو نٿي چئي، پر ڇا ڪيان تنهنجو ڪردار اهڙو آهي نه. پر ڀلا هاڻي هيڏ جو نه تون چئين ٿو پيو، مان جي نه توکي ڇڏيان ۽ وري تون ساڳو مون کي تڪليف ڏين. ڪهڙي مون کي ڪهڙي پڪ آ ته تون مون سان چڱائي ڪندين؟ چي مان حضرت سليمان عليه السلام جو قسم ٿو کڻان ته مان توکي جيڪو آ ته تڪليف نه ڏيندس، تو سان نافرماني نه ڪندس. هن جڏهن اهو قسم کنيو، ملاح کي به هن تي رحم اچي ويو. ملاح ڇا ڪيو جيڪو شيهي واري پٽي هئي اها پٽي کولي، جيئن پٽي کولي وٿيون ٿيون ته هن مان دونهون نڪرڻ لڳو. جڏهن سڄو دونهون نڪتو ته وري ساڳو ديو ٻاهر نڪري بيهي رهيو. ديو جيئن ٻاهر نڪتو ته ديو لت هنئي پيتيء کي، پيتي وڃي سمنڊ ۾ ڪري. ملاح جو ڏٺو ته ڀڻا اڙي هي ڇا ڪئي؟ هي پيتيء کي لت هڻي سمنڊ ۾ اڇلائي ڇڏيائين. اڙي ڀڻا مان وڏي غلطي ڪئي، هاڻي وري مون سان اها ڪندو. هاڻي ته پيتي به ڪانهي جو مان هن کي ڦاسايان. رب سائين خير ڪري، هي ته مون کي شڪ ٿو پئي ته ڀڻا وري هي. پر چيائين ته نه قسم کنيو اٿئي. سو دل پڪي ڪري هن کي چيائين ته ديو الله جو حڪم آ ته پنهنجا واعدا پورا ڪيو. قيامت ڏينهن انهن جي پڇا ٿيندي. تو ڪيو مون سان واعدو، قسم به کنيو هئي ته مون سان دغابازي نه ڪندين. ٻڌي؟ جيڪڏهن ڪندين ته رب سزا ضرور ڏيندي. مان ڀلا ڪمزور هان، ڇا ٿو توکي ڪري سگهان؟ مان توکي وري به اهو ئي پيو ٿو چوان، جيڪو دوبان حڪيم يونان بادشاهه کي چيو هو ته مون کي نه مار، بيگناهه جي مارين ٿو ته خدا جو عذاب نازل ٿيندي. اتي ديو کليو. ديو کليو ۽ ديو ائين اڳتي هلڻ لڳو. ملاح کي چيائين ته منهنجي پٺيان اچ. ملاح کي چيائين منهنجي پٺيان اچ. اتي هن کي ٿورو ٿيو ته نه بڻا هاڻي سڌريو. هي هن جي پويان هليو پر ڊڄي به پيو. هلندا هلن هلندا هلن ٻئي ڄڻا اچي هڪڙي شهر جي ويجهو پهتا. شهر جي ويجهو پهتا. وڏو هڪڙو جبل هجي، جبل تي چڙهيا. ان جبل تي چڙهيا، جبل تان چڙهي وري هڪڙو وڏو جهنگ هجي، ان جهنگ ۾ لٿا، ٻيلو. هلندا اچن ان جهنگ ۾ هڪڙو تلاء هجي صاف پاڻيء جو. ديو وڃي ان تلاء پاڻيء جي ۾ لٿو. ملاح کي ساڳو به چئين، ساڳو چئين ته تون منهنجي پويان اچ. ملاح ويچارو به لٿو تلاء ۾ هن جي پويان. جيڏي مهل وچ تلاء ۾ پهتا ته ديو ملاح کي چيو ته هاڻي هيئن ڪر پنهنجو ڄار هتي اڇلاء، پنهنجو ڄار اڇلاء، ڄار اڇلاء ۽ مڇيون پڪڙ. ملاح ڏٺو ته ان تلاء ۾ اڇو تلاء هجي پر رنگين مڇيون هيون. اڇيون، نيريون، ڳاڙهيون مطلب هر رنگ جون هجن مڇيون. هن به کڻي اتي ڄار اڇلايو. ڄار اڇلائي بس گهڙيء ۾ محسوس ڪيائين ته ڄار ڳورو ٿيو آهي ته هن ڄار کي ڇڪيو. جيئن ڄار کي جو ٻاهر ڪڍيائين ته چئني رنگن جون چار مڇيون هن جي ڄار ۾ ڦاٿيون. اڇي، ڳاڙهي، نيري ۽ ڦڪي. ديو چيس ته هاڻي هيئن ڪر، اهي مڇيون جيڪي اٿئي نه، چار پڪڙيون اٿئي نه مڇيون ڄار ۾ نڪتيون اٿئي نه، هاڻي اهي کڻي وڃ بادشاهه ڏي، چارئي مڇيون چئني رنگن جون بادشاهه کي وڃي ڏي. بادشاهه هن جي عيوض توکي ايڏو ڏيندو جو تون امير ٿي ويندين. ۽ هاڻي هيئن ڪر، خدا جو واسطو اٿئي مون کي به معاف ڪر يار، مان توسان ناجائزي ڪئي، مون کي به معاف ڪر. ڇو جو منهنجو به دماغ ڪم ڪونه پيو ڪري. مان به 1800 سال سمنڊ ۾ پيو هوم، 18 صديون سمنڊ ۾ پيو هوم، پاڻيء ۾ پيو هوم. سو برابر يار منهنجو به دماغ ڪم نه پيو ڪري، مان جو به بس پوء چوين ٿو بيزار ٿي پوء مان اهو قسم وڌو هو، پر ارادو ڪيم ته جيڪو ڪڍندو ته ان کي ماريندس، سو يار برابر مون کي معاف ڪر. پر هاڻي هڪڙي ڳالهه اٿئي، هن تلاء تي ايندو ڪر، مڇيون ماريندو ڪر، پر ڏينهن ۾ هڪڙو دفعو، جيئن هوڏي سمنڊ ۾ چار دفعا پڪڙيندين، هتي صرف هڪڙو دفعو. هاڻي مون کي اجازت ڏي، مون کي معاف ڪر ته مان وڃان. ۽ دعا ڪجان ته الله هاڻي اسان ٻنهي کي وري ڪڏهن ملائي. ديو هن کان موڪلائي، اتي ئي ديو هيئن زمين تي لت جو هنئي ته زمين ڦاٽي پئي، زمين ڦاٽي پئي ۽ ديو زمين ۾ اندر هليو ويو. هاڻي مڇيون ڪيئن کپايائين، بادشاهه ڏي ويو، امير ٿيو، ڇا ٿيو، اهو قصو وري سڀاڻي کڻنداسين.